أرست زينة سلمان سمت فأنز علم من قد مختال هزب تقرينا وحدا غاز ساتح سلاز خونه دو كبل بريزيدانت جيتاتشو ردا تصويعو دك أنسي تقري كاب زبط حنزنا برا مدلو وقونا نمنقاف كم أون درب وصعان مسبار درب كالسي تحنجيتن زحلو فوقمو الزر الساعة يكونن تباهيلو دك أنسي تقري أبل علت زنبرة بحل ولد سقطي كنات بزفت أرم كالو سقطتات تأثيرا أب حدقا كم زلوا بتدقا قامي قلت سألاتي كاب زفت أمولان كفاءة تقبار بزين ناس أب محبرة سبز بس حنزلو تنتسلو مرير مخانو تاقليسو سلام تعني هابلي كم يتمشوا زخبركم أدمستن تخطاتلتن تبي استبي زينا براخة جميرلو زيناتات مقرب حبيركم تسألني حيلان كيروس نمك تتالكم بأجان عدم سلام سمت فأنز علم من قد مختال نهزب تقرينا بحدا غاز سات إحسلا زخونة دو كبل تصويعو أز تصوعه بريزيدانت جيتاتشو ردا لومي أبكتما مقالة مس من أسيب زكايدو زتن تخون هزب تقري كابزا أتو قلولا نكوت سلاماو قالس مكياد كم زدلن أزن معن باب دما قدم ميديا عزوز كم زخونة قاليسو ميدان من أسين زدهبن أب حق أن وانتاون استمسرت حبريتا مفنو نتقري أبز حز لنا لبركيز تأكمكم زخونة حبيرو قص أيك قال بريزيدانت جيتاتشو ردا نباهم كنبل كلهم دليتو زارولو حساو زقرولو ناي تقراي بيرا أجندا كن ما أخذ زقبرا ميديا كلهم أخذلو فقراهم سمعهم كم زنا عرب ميديا سمعهم دمس ويانا تقراي تلفزيون اللايف وزحلفوا بروجرام سالا زارا سالا دبيت سالا عسنا حذي مرجعهم تايم وهم نقرأهم ولو مالت اليوم أفتو مغادة جزية زكالهم زغوري أو زمسكرهم مسكنهم حذي على النصه نايس ألمه ناي فترة عشر عيد توافرهم زلوا حزب كم حزب كصرفوا حين غيروا بسوق عيسكفوا كلامي مرتو قالي مرتو أبزر اليوم ساعات طري لهم أريعوا صرفوا اليوم أبزر اليوم ساعات عفارك صرفوا اليوم عقبك صرفوا اليوم عدوك صرفوا هذي أبزر كين زوم سواد اليوم تدلنا قلنا مخنات في بوجلة خال عجلنا ناس أنا ما عجلنا بالخال عجلنا يقول سلزة حشة صرفي ببوم عبد كثور كصغير ميديا تغيروا قص ميديا صرفي نبل مو قرو حسابات زي الملك زر تغيروا نايك حدث ميديا نايت المد قع تقرأي تلفزيون دمسويانا كم تزور وزرلو نايت المد ميديا قون نايت المد ميديا مالت نايت لدمسك تسمع عار مال تغيروا صوب بيت حزب الإسايس تمرسوا حدا عين الدمس السمعون اللامات ناتوهال إفرت كقواصا صاروا أتوسا أنا دورتين بكرة حدا عين البوزيشن يرنا بسيفيل محدر بسخور نايتي بيري فمرار حسبان نحتاج كيسا نايزو تكال بس بوليتيكا كيتحل حزب أيهون زي هون المعنات أو بيصير زمان تمارسهم صراحة ثانية قلت لهم الفرد كنا نعمل يبتقولوا هذا الكلام أنا هيزو تقرأ هفتز غنى جنزة تقبل هذا كنا نايس ألم وفر المكان خالي عندنا عن وطن صوزي منفس إزي تلوت منفسنا ودي حيثنا يقول لا سجد بتصعري أي من لسن أنا مرحبو أي مرحبو زي كده سوما نسي عاوز قدايزي ownership كتعزو تقول لكم سي بعلا ناتاتكم قول لكم كبيتاتكم ملسي سباي نقولوا نقرات دقات دل منو حتقول بحيلي توصل سؤال سوي عمنا هزو دمسنا ولو زوج أورور لقزيه كم زوج عارف نقرأ له دمسك كسم يحد يقول حبيسة يقول نشتي نبات قرانا يقول حدش دمسك كسم يحد
توصل الدراش استوها ودمس طرح ينادم ما يهز الدمس ناول ما تجرر الزمن كم زوج عقل نايت حز تفضل زول هنا فتحتون أو كلمة جبار خيرهم بس وقتنا خفتوا نصهم وعم فريقهم أول قروا نايو عنهم عبزي عبز جبر من قصاص تودي من قصاص كجبر لنا كله بتابعه بقشيتوس قشيت بتتحرث يوم بكذا بكفل كذا كودوا تلنا وداني تعامل فتر كم زوركم بحينك وبقصتكم زي الحين تلوث تودوا حينه كل جزء ساعة صوت تودوا من قصاص كود تግራይና ብንቡር ብሔራዊ ህልውና ኣነ ክትምለስ ሕግን ስርዓትን ተኸቲልካ ምኻድ ከም ዘድሊ ተገሊጹ እዚ ዝተገለጸ ካብ ዝተፈላለዩ ክፍለ ከተማታት መቐለ ዝተውጻጹ መናእሰይ ምስ ፕሬዝዳንት ጌታቸው ረዳ ኣብ ዘካየድዎ ዘተ እንትኸውን ኣብዚ ዘተ እዚ ዝተለዓሉ ሓሳባትን ርእይቶታትን ረብሓ ትግራይ ኣብ ምዕዋት እጃም ዘለዎም ምዃኖም ዝተገለጸ ኮይኑ ንትግራይ ክብሉ መስዋዕቲ ዝኸፈሉ መናእሰይ ቃልሶም ተሓንሽሹ ፍትሒ ዘይርከበላ ትግራይ ንኽትከውን ስርሑ ዘለው ስራሕቲ ጠጠው ክብሉ ከም ዘለዎም እቶም ተሳተፍቲ ወሲኾም قليصوم توسخ لنا أمزلت هذا جزياوي من محدر سكاو هذي كاويش تيس عن جميرو سكاو شما دلو مساحة إلى الدوام خانيم نجرجل هم جزياوي من محدر سكاو تحتي كاولا عز سكاو تحتي ما حاول ربها المجر اللي منه إساتهم ثم مجر مرال تعالو ثم متقررت بجلا لهزبي شيء تليربيهم مع عالم جبال حسون ساعات يمتزرق حميم سلازي هم من قصنا ورينها اتوك كبير لقبوه ليتقبر لتنزي ورينها اكيها دمس ايه كسمع لخيل اكال لانه كالها يا برودر عوي كريتاني انا عايز كالها زوادتي عدا سلسة سواعتية عدا سلسة سواعت خوينا قل فتحي سلسة عنكو فرد سلازيل حق سلازيل سرعة سلازيل لعل شوية مزيان يخلاوزي عاوي يقلنا فتحي عاوي إنيت فردي دك أيد من تاي تسويهم لا ولا حتى سينا قال شيء يقني يزما درخزي فتحي سلازيل دك أيد من تايهم تسويهم لسلام لحق النات لمريت تقراي خازق حق الهدين لي قبر الها عبد مسنا خوينا تقراي ناول كسوات خوينا تقراي عبد من يتكمل الله دك 16 يوم تسوي ام دقي عاوتم زازيمم يوم تسوي ام دقي تشحي 13 تكمت 14 لوصو خلتش هي 15 تقمت 17 انا مدرشا مسوعة اللي خافوا الدقيقة خلتش هي 10 انا 15 خافوا المسوعة عاوتم زازي مامي لمن لم زع مريت تقراي خمن حزي لا قلت الله والكسبات اتحقي تسرعتسي بزياو من محدار كامل الله خايس عن حضرنا سنن محدار غير خم حضرنا تتقوم بتجزيها هو تيخوني كحسانا سلامي كحسانا سلامي ليتك حسخي لي انا 3 دقائق اطفئه اندحر سلام لي خونه ما 3 دقائق فتحيسه بسلام اندحر لي وضع بسلام اندحر لي نور ثم تحتيهم لو قدعوا تاك عبسل لي فانا قند نغرو سلام يلدله كم علي لا تغازف الاتلسه برها تصل لا تورر الاتله ازي مش تعطي خير ما ازي ياكل انا قعني بالله سمعتي لنا قرن لنا خير يكون خي قال حرستايه سيد حرستايه سمعت سلال للنقد عبيرا له علي يكون خي ابصحا يقول له على سويتي سمعت سلال للنقد سمعتي كغلص يا مصيه تبلنا سمعت لما يلنفسو كنفس له يا مصيه مبخيله نعم جمرتا قداينا بزعوا DDR أو سومنزي ألت إسرائيل شومنتي كجمريو توكايل أوجن
ትክክል የሆነ ለሐሳብ ነና ምክንያቱ ቀድመ ክልተ ዓመት ልተሰናበቱ ንዓይውን ሓዊሱ ሽምና በብጣዊ በክፍለ ከተሙ ተለጢፉ ከዚህ ለዕለት እስራኤል ሸሞንተይ ክጅምር ይተዋሉ ተዳለው ተዋሉ ለለው ግን ለላ 18,000 ሰራዊት አክቲቭ እዩ ቀጥታ ዝደብዳቤውን አሁን ይክል ወጽሕካ ሆንዩ ቀድሞ ክልል ለሐሳብ ወለኒ አክቲቭ ካበረኻ ባጀት ነይርዎም ብጾት የብላየ ተጠቀሙን ምንም ቅሬታ የለይ ትስራሕ ግን ንሳተሙን ልክ አምቶ ሕናን ሓልዮም ለና ላዕና ውላ ሃበኛውን ክሓሊልና ኣለዎም ብስሩ ተመመራርሓ أوزي مسخندي حاجين مسخندي قصلولو لعلي ساعة 5,000 سراويت بتقراي درجة شمو تلتفو فقولت آياتاتي من محداري نهاليهم أكتيب امتخا لاو DDR إلغا مدوغان حقاو ديو أينا يقدم تسناويتو تول تسناويتا كم حاولتي من باجت يولي من انت ما حاولت يولي خلت عامت مولو فقولت إذا كراي فقولو كرتات نهاليهم غزو نبرلو فلاي ما قالوا لو شوعتين كفلا كتم على تسناويتا ተሰናባቲና ይትግራይ በጣም ብዙ እዩ ብምርጫ ሰነበት እሱ በሃመዩ ካብ በረኻ ቀጥታ አክቲ ተዋይሎም ላብ ስልጠና ካአትዩ ተዳልዮም ወለውል ምላሽ እንደሊ አቤታይ ገሩ ይፍለጥ ብዙ ሆነ በሊቅ ተረከበ ካብ ማእከል ዓድላ ዚኣ ተመሊስና ሒዝዋ ድሕሪ ትግራይ ምፃእ ወላ ተንገንዲ ላብ ካሊእ ካአትዩ ማለት እዩ خيدو بتونا من سعري بتونا استقراي سعري أو زي توزيحو قارسم على تاي وتوزيحو سلازي أنا خزيت الكون بندي تفوتي تصدق أفتحتي كيف بيننا تفوتي تصدق أفتحت في دراما مسكينة في دراما مستي مش في دراما يصير لكم أتاتشمنت بعد بقيت النجار كما يركنا خير خيرون عن حنت جمر الناس في نهاية البروتورات بعد جمر يعتبر الناس في درام الجسدي كما ينقل الناس مسؤول المراكب كندين عيو كما يكون درامه بعد كجندت أنا كلنا بنخل اليوم مزمون أنا عم ترى إنه مزمون سلس بعد أنا بزول أسأل لو يستير بعد أكل سرنا اليوم على تيه كما يجرك ناسو ደቂ አንስትዮ ትግራይ ካብ ዝበፅሐን ዝነበረ መድልዎን ጭቆናን ንምንጋፍ ከምኡውን ድርብ ወፅዓን ምስባር ድርብ ቃልሲ ተሓንጊጠን ዘሕለፈኦ መዋዕል ዝርሳዕ ኣይኮነን ተባሂሉ ማርች 8 ብዝተፈላለዩ መንገዲ ይኽበር ኣብ ዘለሉ እዋን ደቂ አንስትዮ ቃልስን ንድሕሪት ከይምለስ ከይድገመን መጻዕ ዕድለን ድማ ብሩህ ንምግባር ብዕቱብ ክስራሕሉ ከም ዝግባእ እውን ተገሊጹ እዩ እዚ ዝገለጸት ማሕበር ደቂ አንስትዮ ትግራይ ኣብ ዘውፅኦቶ መግለጺ እንትኸውን ናይ ሎሚ ዓመት መዓልቲ ደቂ አንስትዮ ማርች 8 መዓልቲ ደቂ አንስትዮ ንሰላምን ሓድነትን ትግራይ ብዝብል ቴባ ካብ ዝኽበር እውን ኣፍሊጣ ዝርዝር ኣለና بمخنيات عالم لخ معلت دق انستيو مارش 8 ናይ እንኳ ዓብጽሕክን መልእኽቲ ማሕበር ደቂ አንስትዮ ትግራይ ዝኸበርክን ኣብ ትግራይን ካብ ትግራይ ወፃን ዘለኽን ኣባላት ማሕበርን መላእ ደቂ አንስትዮ ትግራይን እንኳዕ መበል 49 ዓመት ማዓልት ደቂ አንስትዮ ማርች 8 ኣብጽሕክን ኣብጽሕና ንይብልት መግለጺ ናይ ሎሚ ዓመት ማዓልት ደቂ አንስትዮ ማርች 8 ማዓልት ደቂ አንስትዮ ንሰላምን ሓድነትን ትግራይ ብዝብል ቴማ ክኽበር ምዃኑ ይገልጽት መግለጺ እዚ በዓል ደቂ አንስትዮ ዓለም ከም መበገስ ይኹን እምበር ህዝቢ ትግራይ ብሓፈሻ ድማ ደቂ አንስትዮ ዝሓለፉ ስርዓታ ዘፍረዮ ምህርቲ ይኹን ደሞዘን ናተን ከይኮነስ ናይ ገዛእት ደርቢ ሽሻይ ክኸውን ባዕለን ኣብ ድኽነትን ናነበራ ደቀን ናይ ገዛእት ደርቢ መገልገልቲ እዚ ከይኣክል ናይቲ ስርዓት ነጸብራቕ ዝኾነ ኣብ ትሕትነትን ልዕልነትን ዝተመስረተ ናይ ስድራ ርክብ ክህሉ ብምግባር ካሊእ ተደራቢ ጭቆና ክህልወን ዝገበረ ምንባሩ ይገልጽት መግለጺ ካብዚ ዝብገስ ደቂ አንስትዮ ትግራይ ካብ ይበጽሐን ዝነበረ መድልዎ ጭቆናን ንምንጋፍ ንድርብ ወጽዓ ድርብ ቃልሲ ብዝብል ቴማ ተሓንጊጠን ምስ ደቂ ተባዕትዮ ኣሕዋተን ብምዃን በብእዋኑ ንዝገጥሙና ብድሆታት ማዓረና ተቃለስናን እና ቃለስናን መስተንክራው ስራሕ ብምስራሕ ኣብ ቃልሲ ህዝቢ ትግራይ ዘየሐስስ ታሪክ ፈጺመን እየን ሳላ ቃልሲ ወለድና ኣዴታትና ንሓትናን ቅድሚ ጀነሳይዳዊ ወራር ደቂ አንስትዮ ትግራይ ኣብ ማሕበራዊ ኢኮኖሚያውን ፖለቲካውን ኣብ ምስታፍ ይኹን ኣብ ምጥቃም ጉድለት ኣይነበረን ኳን ተዘይኮነ ብዙሕ ርሕቀት ንቀድሚት ተጓዒዝናሉ ብርክ ዝበላ ደቂ አንስትዮ ተሳተፍትን ተጠቀምትን ዝኾናሉ መንባሩ ይገልጽ እቲ መግለጺ ይኹን እምበር እዚ ነዊሕ ጉዕዞ ተኸሊፉ ዘይተሓሰበ ወራር ጀኖሳይድ ኣጋጢሙ እዩ ኣብዚ ናይ ጀኖሳይዳዊ ኩናት እውን
እውን ደቂ ኣንስትዮ ትግራይ ከም ወትረን ኣብ ሓደ ዓሲለን ብውዳበን ብውልቀን ህልውነአን ንምርግጋጽ ኣብ ልዕሊአን መነወርን መስካሕክሕን ጥቃዓት እናበጽሐውን ከይተሰኮና ከምኡውን ካብአን ዝጽበ ኩሉ ፈጺመን ኣብዚ ሕዚ ዘለናሉ ተነጻጻሪ ሰላም ክንበጽሕ ጌረን እየን ይብል። እዚ ተግባር ኩሉ ትግራዋይ ክሕበነሉ ዝግባእ ተግባር ምዃኑ እውን ይገልጽ። እዚ ከምዚ ኢሉና ኣለዎ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ብወረርቲ ዝገጠመና መነወርን መስካሕክሕን ተግባር ዓለም ክፈልጦን እዚ ገበን ዝፈጸሙ ኣካላት ድማ ተሓተቲ ክኾኑ ኣብ እንቃለሰሉ እዋን ንዝኸፈልናዮ መስዋዕትን መቁሰልትን ዘይምጥን መንነት ባህሊ ሃይማኖትን ክብርን ተጋሩ ዘይኮነ ኣብ ሓደ ወረዳታት ትግራይ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝበጽሐን ይቅጽል ዘለው ጭካነ ዝተመልኦም ግፍዕታት ከም ማሕበር ደቂ ኣንስትዮ በተደጋጋሚ እናኾነና መጺና ኢና ይብልት መግለጺ። ሕዚ እውን ነዚ ከም ዝበለ ተግባር ብትርክን ኩኑን ኩሉ ማሕበረሰብ ክኹኑነ ድማ ጻውዒት ይቐርብ። እዚ ከምዚ ዝበለ ተግባር ዝበረኻት ዘሎ ልዕልነት ሕጊ ብዘይ ምኽባሩ ስለዝኾነ ኣካላት ፍትሒ ሕዚ ተጀሚሮም ዘለው ሕጊ ናይ ምኽባር ስራሕትን መምሃራይ ስጉምትን እናንኣድና ኣጠናኺርኩም ክትቅጽሉ ይግባእ ይብል። መላእ ህዝብና ድማ ብጸላእ ዝወረድና ግፍዕን መከራን ከይኣክል ባዕልና ንባዕልና ክንጓዳዳእ ስለዘይግባእ ናብ ባህልናን ሃይማኖትናን ክምለስ ብሽም እዛ ዕለት ንጽውዕ ኣለና ይብል። ግዚያዊ ምምሕዳር ትግራይ ውድባት ፖለቲካ መራሕቲ ሃይማኖት ሓፋሽ ማሕበራት ዲያስፖራ ተጋሩ መላእ ህዝብና ሚድያታትን ዘይምንግስታዊ ኣካላት ኩሉ ኣብዚ ከም ዝበለ እኩይ ተግባር ዝሳተፉ ኣካላት ኣደብ ክሕዙን ናብ ንቡር ክምለሱን ጾታ መሰረት ገይሮም ዝበጽሑ ገበናት ደው ክብሉ ልዕልነት ሕጊ ክረጋገጽ ጉዳይ ደቂ ኣንስትዮ ጉዳይ ኩሉ እምበር ናይ ውዳበታት ደቂ ኣንስትዮ ስለዘይኮነ ብሄራዊ ግቡእኹም ክትጻወቱ ይግባእ። ደሚርካን ትርአ ህዝቢ ትግራይ ሕዚ እውን ካብ ስጋኣትን ጭንቀትን ክወጽእ ኣይከኣለን። ውዕሊ ፕሪቶርያ ኣይተፈጸመን። ላዕላዊ ግዝኣት ትግራይ ኣይተመለሰን። እዚ ተግባራዊ ክሳብ ዝኸውን ናይ ኩሉ ግዜ ቃልስና ክነሕይልና ይብል እቲ መግለጺ። ኣብ መወዳእታ ደቂ ኣንስትዮ ትግራይ ኣብ ደቡብ ናሃሊ ኣብ ምዕራብ ኣብ ማእኸል ናሃሊ ኣብ ምብራቕ ናይ ኩሉ ሻብ ሕርያና ሰላም እዩ ስለዝኾነ ብቃልስና ዘረጋገጽናዮም መሰል ከይሓስስ መሊስና ናብ ኣዕሩዑ ጭቀና ከይነኣቱ ኣብ እምነትና ጸኒዕና ሰላምና ከይዝረግ ውዳበታትና ብምጥንኻር ሓድነት ህዝብና ተሓልዩ ክቕጽል ናይ ኣደነት ሓላፍነትና ክንዋጻእ እናጸዋዕና ደጊምና እንኳዕ ንመበል 49 ዓመት መዓልቲ ደቂ ኣንስትዮ ማርች 8 ብሰላም መብጽሐክን ኣብጽሕናን ይብል እቲ መግለጺ። መሪጽኩም ስለተከታተሉና ዜና እንዳመስገና ሕዚ እውን ዜና ብራኸ እንዳቀጸለ እዩ። ዓለም ለኸ መዓልቲ ደቂ ኣንስትዮ ማርች 8 በብርኪ ዓለም ንመበል 144 ግዜ በብርኪ ትግራይ ድማ ንመበል 49 ግዜ ይኽበረሎም። ኣብ ትግራይ ዝኽበር ዘሎ ማርች 8 መዓልቲ ደቂ ኣንስትዮ ንሰላም ሓድነትን ትግራይ ብዝብል መሪሕ ቃል ይኽበር ከም ዘሎ ንምፍላጥ ተኻኢሉ እዩ። ንምዃኑ ኣመጻጽኣ ማርች 8 እንታይ ይመስል በትንታነ መልክዕ ክነቕርበልኩም ኢና። ተኸታተልና ንመለስ። ብዛዕባ ዓለም ለኸ መዓልቲ ደቂ ኣንስትዮ ክንደየናይ ዝኣክል ኣፍሉጦ ይህልወና። 8 መጋቢት ካብ መጀመርታ 20 ክፍለ ዘመን ኣብ ኣውሮፓን ሰሜን ኣሜሪካን ካብ ዝነበረ ምንቅስቓስ ሸቃሎ ዝመበገስዩ ኣህጉራዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ ኮይኑ እቲ ዕለት ብ1922 ብቪላድሚር ሌኒን ብወግዒ ኣፍልጦ ዝተዋሃቦ ኮይኑ ተራ ደቂ ኣንስትዮ ኣብ ሰውራ ሩስያ 1917 ኣቆጻጽራ ኣውሮፓውያን ንምኽባር ንማሕበራዊ ቁጠባዊ ባህላውን ፖለቲካውን ዓወታት ደቂ ኣንስትዮን ምዝካርን ንጸታዊ ማዕርነትን ምጉስጋስን ብ8 መጋቢት ዝኽበር እዩ። ክላራ ዜትኪን ኣብ 1910 ዓለም ለኸ መዓልቲ ደቂ ኣንስትዮ መስሪታ ብሓጺሩ IWD ብዝብል ዝፍለጥ ዓለም ለኸ መዓልቲ ደቂ ኣንስትዮ ብምንቅስቓስ ሰራሕተኛታት ተጀሚሩ ብውድብ ሕቡራት ሃገራት ኣፍልጦ ክወሃቦ ዝኽኣለ ዓመታዊ ፍጻመ እዩ። እቲ ምንቅስቓስ ሰራሕተኛታት ኣብ 1908 ተጀሚሩ ኣብቲ እዋን ሓጺር ናይ ስራሕ ሰዓታት ዝሐሸ ደሞዝን መሰል ምምራጽን ዝጠልባ 15,000 ደቂ ኣንስትዮ ኣብ ከተማ ኒውዮርክ ሰልፍ ኣካይደን። ድሕሪ ሓደ ዓመት ሶሻሊስት ፓርቲ ኣሜሪካ ንፈለም እዋን ሃገራዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ ኣውጁ። ዓለም ለኸ መዓልቲ ደቂ ኣንስትዮ ዝብል ሓሳብ ዘምፀት ክላራ ዜትኪን ዝተባሃለት ኮሚኒስት ተቃላሲትን ተጣባቂት መሰል ደቂ ኣንስትዮ እያ። ንሳ ኣብ 1910 ኣብ ኮፐንሃገን ኣብ ዝተኻየደ ዓለም ለኻዊ ዋዕላ ሰራሕተኛታት ደቂ ኣንስትዮ ነዚ ሓሳብ ኣቕሪባ እተን ካብ 17 ሃገራት ዝመጻ 100 ደቂ ኣንስትዮ ብሙሉእ ድምፂ ተስማዕሚዐን። ብድሕሪኡ ንመጀመርያ ግዜ ኣብ 1911 ኣቆጻጽራ ኣውሮፓውያን ኣብ ኣውስትራልያ፣ ዴንማርክ፣ ጀርመንን ስዊዘርላንድን ተኸቢሩ። ውድብ ሕቡራት ሃገራት ነታ መዓልቲ ኣብ 1975 ከብዕላ ምስ ጀመረ እዮም ነገራት ወግዓው ኮይኖም። ሕቡራት ሃገራት ኣብ 1996 መጀመርያ ዘጽደቆ ቴማ ሕሉፍ ምጽምባል ንመጻኢ ምውጣን ዝብል ነይሩ። ዓለም ለኻዊ መዓልቲ ደቂ ኣንስትዮ ኣብ ሕብረተሰብ፣ ኣብ ፖለቲካን ኣብ ቁጠባን ክሳብ ክንደይ ከም ዘበርክታ ንምጽምባል ዝዓለመ እዩ። ፖለቲካዊ ሱር ናይ ዝመዓልቲ ማለት ድማ ኣብ ቀጻሊ ዘይምዕሩይነት ንቕሓት ንምዕባይ ዝተወደቡ ኣድማታትን ተቃውሞታትን ነይሮም እዮም። ንምንታይ 8 መጋቢት ብኣቆጻጽራ ፈረንጂ ክኸውን ተደልዩ ዝብል ሕቶ ክለዓል ንዕዘብ ኢና። ደቂ ኣንስትዮ ደለይቲ ፍትሒ ኣብ 2022 ኣቆጻጽራ ፈረንጂ ኣብ ቶኪዮ ሜክሲኮ ኣብ ዓለም ለኸ መዓልቲ ደቂ ኣንስትዮ ዘካይዶ ኣንጻር ጾታዊ ዓመፅ ሰልፊ
ክላራ ዓለም ለኸ መዓልቲ ደቂ ኣንስትዮ ዘኽበረሉ ውስን ዕለት ኣየቐመጠትን ስለዝኾነ ድማ ኣብ 1917 ኣብ እዋን ቀዳማይ ኩናት ዓለም ደቂ ኣንስትዮ ሩስያ እንጀራን ሰላምን ዝጠልብ ኣድማ ክሳብ ዘካይዳ ወግዓዊ ዕለት ኣይነበሮን እቲ ኣድማ ምስ ተኻየደ ድሕሪ 4 ዓመታት ዛር ሩስያ ካብ ስልጣኑ ክለቅቕ ተገዲዱ እቲ ኣብቲ እዋን ስልጣን ዝሓዘ ግዝያዊ መንግስቲ ድማ ደቂ ኣንስትዮ ናይ ምምራጽ መሰል ክረኽባ ገይሩ ኣብቲ እዋን ሩስያ ኣቆጻጽራ ጁልያን እያ ትጥቀም ነይራ እተን ደቂ ኣንስትዮ ድማ ዝጀመራሉ ዕለት ብኣቆጻጽራ ጁልያን ሰንበት 23 ለካቲት እዩ ነይሩ እዚ ማለት እታ መዓልቲ ብኣቆጻጽራ ጎርጎርዮስ 8 መጋቢት ትኸውነላ ኣብዚ ሕጂ እዋን ዓለም ለኸ መዓልቲ ደቂ ኣንስትዮ ኩሉ ሻብ 8 መጋቢት ክኽበር ክኢሉ ብብርኪ ዓለም ንመበል 144 ብብርኪ ትግራይ ድማ ንመበል 49 ክኽበር እዩ ደቂ ኣንስትዮ ትግራይ ኣብ ልዕሊት ዝነበረ ባህሊ ወለድ ጸቕጢ ኩናት ብዝፈጠሮም ካልኦት ጸቕጥታት ተኣሲረን ኣብ ሓደጋ ከም ዘለዋ ብተደጋጋሚ ይገልጽ እዩ ጸላእቲ ካብ ዝፈጸሙለን ክፋእ ተግባር ብዘይነኣስ ኣብ ማሕበረሰብ ዝበጽሐን ዘሎ ተነጽሎ መሪር ህይወት ክመርሓ ይግደዳ ከም ዘለዋ TBS ቀደም ኢሉ ምስ መስራቲ ትካል ገባር ሰናይ ሕወት መሰረት ሓድሽ ኣብ ዝነበሮ ቃል ምልልስ ተገሊጹ ነይሩ ሎሚ ማርች 8 ምኽንያት ብምግባር ደቂ ኣንስትዮ ትግራይ ገጢምዎን ዘሎ ጸገም እንታይ ከም ዝመስል ካብ عندما مسرت تخطاتينا نبلس زندتات زين زقف إذا زبتحن تجارس لدخنا طرح تسقط أناس أنا حدين بوتانية رتزخنس بتحني سو أنا نوع علي لنفسي قدرت توطاي دقعاتي لا زتوعات جراويت لدخنكم معناتهم كم تجارب تبدل زخفت أمومة يوميا تبدل زت تلو خالق مخنيات يبلون تقراوين الترحيل مخنياتهم لحرساتن للا تجارب مخانن ترحين تجنين عف تبدل تنجيروا له دا أخوني كي موت على كي نور على جيروم يوم حدكم on purpose لحر مبزحتي إن الدتات وي سوعين من الشاي ويتجادل أيوة تقيو ويودن من الشاي يتجادل أيوة تقيو ويقولن كمو ويساتن participation نيرواني أب قبلي محترا من الشاخونا خلاين نعم زبادل زي بتقراوين نثن نحرمت يخينو الساعة مخاطة يدلو لعلة بدل لمن تابيه وتيتنحون مسلكة تقراوين نثن خنت كنا قرانا كم زجيرو من يوم إلى أن كنا قرانا لا تسألنا خنبر كم زجيرو من أيام كنول كنحرق بدلوا مسم أنت السنة إن كنا قرانا يوم طرح بهوت حد يوم من بار بهوت يكون أنكو زنبرا بتاع فرقي هو تنستان أنت لا سباتين صوت عايزة أنا قدرت أدوي حفتي كما جيركا كم محبرسة بتنزله تسقايسوز تبدلته نيت محبرسة أكل سلذخنتي صوت سقايسوز كم محبرسة تقبلته محبرسة تقبلوا لا رجيكت تجابرات له بالطعم محفر تاريخ كم تجارو عاوز قداي زي كان حاسب له يزقب بأن تزي خلنا بعمل تسكردن بزيادة تحقق ما تكتفلت بزوح عندي بيت كريستيان زتخل كلادتات براكتيكال مسكال مسلام زتخل كلادتات زنبلت لنا كلهم حدا يوم مالت يكون زقلي هيمانوتينا بولو زمكر كعرق زمكر جن دحرقات إمولالاك وكعيل قبقو ولدن كاوجزا زوجوان هتانتي صوتاوي تقعت للبزحن طرح زرأي كي تبلاش اللي شو ما كي تدفل اللي تواهيلا زوطا قلعت كاو حدارن زتفتح عدتات ولادن مفرار حيز قبروان عدتات زرعي عدو أم كتتقع عدو أم صوتاوي تقعت كبزحا زرعيو ولادن اسوس كم ادفانتيج يوصدو يفرار حوان دمت أنواع كيولا لخنا نجار كيزارو أفتكر كونفيدنس كهلين يجبر ولا دخل قربت جزا خرايس توتاي دخلت قد اسم خانة تفليت يوزان كاب جزا أو IDP خاينن ضغمت عدتات توتاي دقعت قدعات مخانا ندهر تفليدا بوتاي في الليل مستمع حبرسة بحدينا وران تايو تبدلجن ملسي باللون خلصا ولا ابن لبرغ الوطو كبر خلطة ملسو تجادلتي وطوتنا نحواتنا بدحر يوم حفتم أمين بعلت جزء صوتاي طقعت بتحوا مخانو تفليت أمس وداو حدارهم يقارطوا لم تايهم اللي تجادلوا سليفلتوا تجادلت مالتي صار زي قبيد قدعتي
كم تلاقون قدعة بتحلنا نخيدو كم محبرسون بتاع قدعة نسامخنات كم محبرسون نقل لنا ندحركونا صباح تحدثتنا خالي قبلون كفت ما خلاين أب تجراي قط إموزلو أجمع نمفتح عليمو استعايش جزياو بيت مخري علام أوسحيتو أجمع هزب تجراي زي فتحين عفانا يخوينو سلازر خبنايو نبعلنا كأو أولنا جزياوي بيت مخري أقليلنا لنا كبل ودب عسين بقى قليصو اتودب لومي أبزوت أو مجلسي هزبنا ذهبنا لأختو حزنا أن تنقص أصنات أني حنا مسبلة اتبيت مخري حقافين أساتافين خوينو ودابتاتون أبالاتون بمعارنات نمت نقاد عليمو كخيد أي كألن كبل كسيسو ولاكوا درجة كلن تنحنا حتودب بمرحنات كي ترفا استساعتفالون يسرحالون زلوا بيت مخرن تخونا ودب عسين باقن اتجزيو بيت مخري على مؤسحيتو يكبل خاسيسو ولو نحمانت معرنس زيتا أنا قد أخلو كلنا بهرسابات كنامان إيروبن زي بلو معرنات تساعتفو دك آنسيو زي الرقاقسان نزد لخايسة بوغنكا بمسحاب بنوس سانتات بزوغوس من قدي استتكبرو خوينو سلازر خبنايو هلونا هزب تقراي ناب حدا غاز الساتح بمخانو أبا جزيو بيت مخري ودب عسين بازنا وروبوتا كما زقدفه علاو غيرلو إذا جزاو بيت مخري مكتلا بومبرو كود بنات النت كوينو كالوت قومتي كوميتيتات ون نسال سويانا بايتونا ودبات عرنا نات النت نحاويسو بركز زبلو تنحنا حت ودبات زمرحو اليوم أبي مودة TVSTV كابي ورح مسكرم جميرو ببورحو أبي استمرت أبيهراو أجندا فولي تقرأت كجبر زدف مدلاو زينا نجبرة كم زمتة زفلتيو حلو فرحة الريت مزابلتين عم مربتهم كملسو أب نفس وكف زينا ساعتنا إنك على حنا زمت أنا خوينو أول حلقاتي قدام ملاست قنسة بهراوي كبري تجاروك عندي تقرأتنا يوم أبي تأبي مدرخن فتانو كنتن آتي زلو بهراو كبرن هزباوي تسجن كملس بفولي مسرح يدلي إذا فولي تقرأت بإس ور حلقاتي بالسعب تحس تكون اللعلو إنا نابخم كنبل تزرعين المدحن نحاول ربحتاتنا نتاعيو كل شيء مالت مرد أدلنا نحاول ربحتاتنا إذا نحاول ربحتاتنا من سنة خا ماي ناشونال سكيورتي بوليسي اللي من كلهم بوليسيات زجز نغناتهم امتحاننا نبذلنا أبناء كوينات environment كوينا ينحزون ولا سلام النهلو نوعلو وعل بريتوريا كواس دنبي بزح سب زردو يمثلن تحنتي تحدي يوسد تحنتي تحدي يوسد تحدي حدا خصها تقبر بزغنا حزي تم ناي حوار روحاتنا نتاعيو أبزي كومن أندرستاندينغ ناي كلنا خولو وزي ما بلقى عندنا ناي ناشونال سيكيورتي بوليسي كلنا لون كلهم بوليسيات كذا أمد حمد لزلنا مباركة زخبركم تخطاتلتنا نعقم حرينا زقربنا لكم زيناتات نزي أمسل نيرو مستروف تحستاتنا سنايت أنا حيت كخونا لكم نمنا سلام